انا قران وتا پپي سوخي انا قاري سب قران وتا پپي سوخي مشور ش پيس روڑا اول تا يو پيسو بل پيسو پيپر مني پيسو اغه مني او دغه مني او ټول مني مني ما خدام ندي ویلي چې زما به یو مخصوص یونیفارم کمیس دی بدلی پرتوک دی بدلی زبورت انشاءاللہ قرآن کے خیرن خچلی رو لیگا بیا بمبرتا قرآن خیم اول تے چلی گی میک اپ وطو کی زکا چھے میڈم والا سٹار جوڑ کی سٹار گوڈ لک سٹار معشوم چلتا ہم بیتا سوری دیلی اگا چان مان دی والا جوڑ کری پا دی تیروز تیر باس اما مونگ لے را لیگی خیرن خچلی اپوز ایرا بیدلی آغا شنشن شایان آغا تولا تولا توجہ آغا خکتر آغلی سش قاری پرید اللہ او دا قاری سے ابدیم دسلی غسناک دی توجہ ماشیم آغا پوز ایرا بیدلی او دب استر گی روح کل آغای او کخو که بیای وار بارک دا کم دا سی قیمتی سیز دی چھو پسٹور کی دا قاری سے ستا دا بچی پوز ایرا باکی قرآن ورتخی حدیث ورتخی شریعت ورتخی طریقت ورتخی ختم نبوت ورتخی پا نصیت چی سوک سمیدو اگا تبلیغیانو سم کردی دی او دا نورتون ما تا پریده انشاءاللہ العزیز ولاقل تطبیح لشارا والکمسل کوتکن ولوڑ عرضی که نصیت او تقریر کار نکی رمضان لفتڑی کر توجہ دا سپو دا پارا 30,000 روپے شتا او ستا خانی بزالاو منم چه مام لگا جیب نا تنخواور کے خلکو نے 100,000 روپے را گنڈی کڑی میاش پس چه مام نا تنخواور کئی استا جی دا تنخوا دی واخلا خودی میاش کی دیم حبتا چوٹی کڑی سما ڈیوٹی کوا دا ستا دا اجرے ناو کاو دے کور کی دا خزے دا جواب نہیں او چه جماعت تراش امام تا چو استا جی بیانوی کالام تا تلیو چکر لا ولی زڑی نیشتا دا مولا زڑی نی دا مولا سٹینڈر زڑی میاری توجہ